ڀلي ڀلي آ او مٺي، هلي هلي آ او مٺي، ڀلي ڀلي آ او مٺي، هلي هلي آ او مٺي. تو سهڻي من موهڻي، تو سهڻي من موهڻي، ڏاڍي سٺي آ او مٺي. ڀلي ڀلي آ او مٺي، هلي هلي آ او مٺي، ڀلي ڀلي آ او مٺي، هلي هلي آ او مٺي. ڀلي ڀلي آ او مٺي، هلي هلي آ او مٺي، ڀلي ڀلي آ او مٺي، هلي هلي آ او مٺي. ماما مولوي، مون کي هونء به مٺو وڻي ئي ڪونه. آئون پاڻ چهري جو چوغو ڪندو آهيان. وڏو ڪو بدنصيب آهين، توکي مٺو نه وڻندو آهي. ماڻهو ته مٺي جي لاء سڪندا آهن. پر ماما مولوي، مون کي ته مٺي پسند آهي. اڇا اڇا اڇا، جليبي، برفي، بوندي وغيره. پر ياد رکجانء، وڏيرن مٺائي موڪلي ته توکي چکڻ به ڪونه ڏيندوسانء. جي جي سلمان خان کي انهن سان نه ملاء. ها ۽ اهو شيخ رشيد به ته آهي نه. اڃا ٻي به مثال ڏيانء. ها بس ٺهيو، ماٺ ڪر ماٺ. انهن ماڻهن جا نالا منهنجي سامهون نه وٺ. هاڻ ٻڌ هڪڙي ڳالهه ٻڌ. بس وڃي تيار ٿي، سهڻو ٿي پاڻ کي سهڻو ڪري ويهار. مٺي اچڻ واري آهي. ۽ انهن کي وٺي اچ. جيجي، مون کي سوچڻ جو موقعو ته ڏي. سور اڃا به مون کي ڏاڍو آهي. سور جو خير آهي، پر متارو ٿو ڀڳڙي، سڄو ڳوٺ ڦرندئي. ۽ ها، تون فڪر نه ڪجانء اڄ، اڄ مسيت ۾ گهڻو مال اچڻو آهي. مون ته ٻڌو آهي ته مراد به مٺيء سان شادي ڪرڻ لاء تيار ناهي. ته پوء مان ڇا ڪيان؟ اهو سڀ ڪجهه مون کي ڇو ٿي ٻڌائين؟ ان ڪري ته تنهنجو مٺيء لاء ساهه ٿو سڪي ۽ هاڻي تنهنجو رستو صاف اٿئي. ڀلي ڀلي آ او مٺي، هلي هلي آ او مٺي. ڀلي ڀلي آ او مٺي، هلي هلي آ او مٺي. او ماء گاڊ هي ڪهڙي شيء جو درخت آهي؟ چيڪوء جو وڻ آهي. چيڪو ڇا؟ چيڪو جيڪي پاڻ کائيندا آهيون نه اهو چيڪو آهي. او ماء گاڊ ڪيڏو پيارو آهي هي چيڪو جو درخت. سو نائيس. گاڊ. هي تون ڇا ڪري گهمين ٿي؟ هي امبريلا آهي امبريلا. آئون سيلفي ٺاهيان؟ مان سيلفي ٺاهيان ٿي اوڪي. ڏسو هيڏي اچو. ڏسو سي هي ڏسو اس تي سيلفي تمام سهڻي ايندي آهي. سي. Wow, so beautiful. Looking so gorgeous, baby. هن تي لائيڪ ملندا آهن، ڪمينٽس ملندا آهن، توهان جي ويوئرشپ وڌندي آهي. ڪيئن؟ توهان کي ناهي خبر؟ نه. او ماء گاڊ، سو جاهل. هو ڪير آهي؟ منهنجو ابو آهي. او بابا مينس کي منهنجو مامو. السلام عليڪم مامو. لا حول ولا قوت الا بالله نه حياء نه شرم اهي ڪپڙا پاتا اٿئي ڇوڪري توکي شرم ئي ڪونه ٿو اچي ڇا ڳوٺ ۾ اهڙا ڪپڙا پائبا آهن. رضيه مامو توکي ٿو چوي. بابو مونکي نه ٿو چوي توکي ٿو چوي. مونکي؟ ڇا انهن ڪپڙن ۾؟ توبه نعوذ بالله ڇوڪري ته صفا بگڙيل آهي. رضيه ڌيء تون هل پنهنجي گهر. هاء مامو، شرم ته انهن کي اچڻ گهرجي جنهن وٽ شرم نه هجي. مون وٽ ته شرم جام آهي جام. ڇو پئي هن سان پنهنجو وقت برباد ڪرين. بابا مان نه ٻير ميڙي موٽي ٿي اچان. جلدي موٽي اچجو بابا، مان هلان ٿو گهر ڏي. بابا لوڏ تي به لڏنداسين ۽ راند به کيڏينداسين. تون به ته ماء وانگر ضدي رهي آهين، منهنجو چوڻ ته تو ڪڏهن ڪيو ئي ناهي. باقي بگڙيل رڳو مان آهيان، ائين نه مامو؟ ڇو ته مان ڪپڙا توهان جي ڌيء کان سٺا پاتا آهن، هن ڪري توهان کي ساڙ پيو ٿئي. هان. بس ڪئي مون بابا منهنجي توبهان توبهان. مائي مٺڻ پنهنجي زبان سنڀالي ڳالهاء، تون منهنجي پيء سان بدتميزي ڪري رهي آهين. مٺڻ هوندي تنهنجي ماڻي، ماسي رحمت، مان ته مٺي آهيان مٺي. هه وڏي آئي آهي مٺي، وڃي پاڻ ٻير ميڙ. Get out please alone me. مراد توکي خبر ناهي ڇا ته هن ۾ ۽ هن ۾ ڇا ۾ جائز هوندو آ؟ اڙي مان هدايت. ڪاروبار جي باري ۾ به سوچان. سڀ چڪنا چور ڪري وئي. سڀ خبر آ مون کي ته ڪير گڏهه آ، ڪير گهوڙو آ ۽ ڪير خچر آ. اڙي گڏهه جو نالو وٺي مون ڏي ڇا ٿو ڏسين؟ هڻانء لتون! منهنجي دوست کي ڪتو چيان، ٻلو چيان، پر گڏهه نه چيان. اڙي پوء هي هينگون ڪري منهنجي ڪنن جا پردا ڇو ٿو ڦاڙين؟ ها ۽ مون کي ياد اچي ويو ته چوندا آهن نه عشق ۾ ۽ جنگ ۾ اهو دوست ڇا هو اڳيان؟ استاد، اڳتي جيڪو هوندو ڏٺو ويندو. حڪم ڪر ته کل لاهي وجهونس. تون ٿورو وڌيڪ جذباتي ٿو لڳين مون کي، پر پهريون تون پنهنجي شلوار ته قابو ڪر. اڙي ها، چپ ڪجو، مون کي ياد اچي ويو، اهو عشق ۾ ۽ جنگ ۾. جيڪو هاريندو آهي نه، ان جي منهن تي دانگي مليندا آهن. دانگي ته مون وٽ آهي ڪونه. ناڪام عاشق. ناڪام عاشق. اڙي وٺو هن کي، ڪپڙا ڦاڙيوس، ڌوڙ ڪيوس. هن کي خبر پوي ته عاشق زهر پياڪ ڪيترو خطرناڪ هوندو آهي. نه ويندي! ويندس. مان چئين ٿو نه ويندي! اڙي ويندس. وڃي ڏيکار. پڪڙي ڏيکاريو. پڪڙيس. پڪڙجي پئين نه. ها ڇڏ ڙي گهوڙا، ڇڏ ڙي گڏهه، تون به ڇڏ. اهو ٿي پڇان ته جنت ڪٿي آهي؟ ستين آسمان کان به مٿي اٿئي ۽ تون وري ان کي زمين تي پئي ڳولين. اتي وڃڻ لاء پهرين مرڻو پوندو آهي. اي الله! ايڏو ڊيڄار ته نه نه. اي جيڪڏهن هيء مون کي رستي ۾ وري ملي ها ته هي رهيا کويا ڪپڙا به نه ڇڏيندا. ماجد نه ڇڏيندومانء ڀاء. توسان ان ڳالهه جو پلاند ضرور ٿيندو. ڀلي ڀلي آ او مٺي هلي هلي آ او مٺي. ڀلي ڀلي آ او مٺي هلي هلي آ او مٺي. ٻڌ حليمه، اها جنت ڪٿي آ؟ حليمه؟ حليمه ول ڪير هي؟ مين ته جميله هان جميله. ها ها جميله، اهو ٿي پڇان ته جنت ڪٿي آهي؟ ستين آسمان کان به مٿي اٿئي ۽ تون وري ان کي زمين تي پئي ڳولين. اتي وڃڻ لاء پهرين مرڻو پوندو آهي. اي الله، ايڏو ڊيڄار ته نه نه. آئون توکي ان جنت جو ڪونه ٿي پڇان، منهنجي ڌيء جو ٿي پڇان. اوندي ميڪون ڪهڙي خبر، ٻاهر هو سهي، وڃ اٿئي ڳوليس نه. ائي، اهو ٻاهر ڪير آهي؟ جنت، ٻيا وري ڪير؟ ائي، پر تو هاڻي هاڻي اهو چيو ته جنت ستين آسمان کان به مٿي آهي. ڪراڙي، هٿ ٿي ٻڌئين. هٿ ٿي ٻڌي منهنجي جان ڇڏ ۽ هن جنت کي وڃي آسمان تي ڳول. نه مرندينء نه هيء کٽولا خالي ڪندينء. منهنجا ته دماغ خراب ڪري ڇڏيائين. هم، مين ويندي پئي آهيان. ڪمال آهي. ايڏي ڪاوڙ ڪري هلي وئي. الائي ڪاوڙ هئي يا ٿاٻڙي هئي. پر جي ڪاوڙ ڪئي اٿس ته پوء ته ٺيڪ آ. ته جي نه داٻو ڏنئي ته مان داٻو پنهنجي پيء جو به نه سان. مان به رشيده آهيان. هاء هاء. اما ڪنهن سان ٿي ڳالهائين؟ مان ڳالهايان پئي. ڪمال آهي. مان ڳالهايان پئي ۽ مون کي خبر ئي ڪانهي. اما توکي اها ويسر جي بيماري آهي نه انهي جي ڪري. ها ٻڌ رحمت مون کي توسان هڪڙي ڳالهه ڪرڻي آهي. اما اها رحمت ڪٿي آهي؟ هي هيڏانهن ٻڌ ويسر جي بيماري ته مون کي آهي پر توکي پنهنجو نالو ڪيئن وسري ويو؟ اما مٺڙي منهنجو نالو جنت آهي ۽ مون کي پنهنجو نالو ياد آهي. ۽ ته پوء تو ائين ڇو چيو ته جنت ڪٿي آ؟ اما، تو مون کان رحمت جو پڇيو. خير ڇڏ کڻي، اهو ٻڌاء ته توکي مون سان ڪهڙي ڳالهه پڇڻي آ؟ ها، اهو ٿي چيم ته مراد ۽ مٺي ڌيء جي شادي ڪرائي ڇڏيان. اما، مان ته راضي آهيان. تون راضي آهين؟ راضي خان ته منهنجي ڏاڏي جو نالو آ. تو ته اهو چيو هيو ته آئون جنت آهيان. اما، مون اهو چيو ته مان مراد ۽ مٺي جي شاديء ۾ راضي آهيان، پر فيصل راضي ڪونهي. هو چئي ٿو ته جيستائين منهنجي ڌيء راضي ڪانه ٿيندي، مان پنهنجي مٺي ڌيء جو سڱ ڪونه ڏيندس. ها؟ اهو ڪير ٿو چوي؟ فيصل اما. فيصل اما؟ اهو اهو ٻڌ ته اهو فيصل ڪير آهي؟ اما تون ته فيصل منهنجو مڙس آهي. ڪمال آهي. مان فيصل جي ماء آهيان ۽ مون کي خبر ئي ڪانهي. اما تون منهنجي ماء آهين ۽ فيصل منهنجو مڙس آهي. ها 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 خبر آ خبر آ مون کي پر مون کي ايڏي به ويسر ڪونهي جو مان پنهنجي ناٺيء کي وساري ويهي رهان. ها اهو اهي الائي مان ڇا ٿي چيو ڇا اهي ويسر. جيئن وڻئي تيئن وڃي ڪر. جنهن کي ڏس اهو مرچ ٿيندو گهمي. ڏاڍي حالت ڪيم يار هاڻي مان گهر ڪيئن ويندس ها جيڪڏهن اهي مون کي رستي ۾ وري ملي ها ته هي رهيا کويا ڪپڙا به نه ڇڏيندا. ماجد نه ڇڏيندومانء ڀاء. توسان ان ڳالهه جو پلاند ضرور ٿيندو. هاڻي فيصلو ٿيندو راڄ ڏسندا. پر پهريان پهريان مراد گهر ته پهچ. ڪو جگاڙ ڪرڻو پوندو، لڪي لڪي وڃڻو پوندو. هي مون کي نه ڇڏيندئي. نواز ميڏي هڪ ڳالهه مڃ. اهو سيفل هي نه سيفل. سيفل نه فيصل نالو ته صحيح وٺ. ها ها اهو ئي سيفل اهڙو چڪر هلاء جو اهو پنهنجو ڌيء جو سڱ انهي نامراد کي نه ڏي پنهنجي پٽ ماجد کي ڏي. گڏهه کي سڱ ڦٽي سگهن ٿا؟ هرگز نه. ڪتو اکروٽ کائي سگهي ٿو؟ نڪي. شينهن ڇٻر کائي سگهي ٿو؟ ها شينهن ته جهنگ جو بادشاهه آهي جيڪو وڻيس سو کائي. توکي اعتراض ڇو آهي؟ هونء به گڏهه شينهن جا سڙندا آهن، تنهن ڪري ٿا اعتراض ڪن. اهي سڀ ڳالهيون ناممڪن ممڪن ٿي سگهن ٿيون، پر امان ضد تان لهي، اهو ڪڏهن ممڪن نٿو ٿي سگهي. امان جو ضد آهي ته مراد ۽ مٺي جي شادي ٿئي. اتي اسان جي دال ڪونه ڳرندي. ڪجهه ڪر نواز، دال کي پريشر ڪوڪر ۾ وجهي دال جا ڌاڻا ئي ڪڍي ڇڏ. اها دال به پوء ڪونه ڳرندي. سٺو ان ۾ اٿئي، هوڏ تان لهي وڃ. مين هوڏ تان ڪونه لهسان. مان ماجد ۽ مٺي جي شادي ڪرائي رهندس. اهو منهنجو ضد آ. ڇو ٿي ضد ڪرين؟ تون جيجي سان ڳالهه ته ڪري ڏس. ڳالهه ڪرڻ جو ڪهڙو فائدو؟ امان ڪونه مڃندي. اڙي پڇي تون ڪوشش ته ڪر. ٺيڪ آهي، تون چوين ٿي ته آئون چيچڙي ۾ هٿ وجهان ٿو. تون همٿ نه هار، پير پٽ نه ڏيندو ته زال ته نه کسيندو نه. اهڙا پنهنجا ڀاڳ اڳتي، جو تو مان منهنجي جان ڇٽي. ڪيا آکيئي؟ نه نه، ڪجهه به نه، مان مان امان سان وڃان ٿو ڳالهائڻ. ها ها، مان وڃان ٿو. ها ها، ٽر ٽر. مراد او مراد بي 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 بي. هي وري ڪٿان اچي ويو؟ ڇا حال آ مراد؟ مان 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 ته ٺيڪ آ پر تون هڪڙي ڳالهه ته ٻڌاء تون اسڪول ڇو نه ويو آن؟ اسڪول بند ٿي ويا سائين موجون لڳيون پيون آهن پر توکي ته ماجدارن پئي ڳوليو. ماجد سان گڏ هو ٻه ڄڻا به هيا؟ ها ها اهي ٻه ڄڻا به هئا. ها بس انهن کي ڇڏ هو واندا آهن هروڀرو مون کي ملندا وري ڪا نه ڪا بيگر هڻي ڇڏيندا. تون انهن سان نه گهمندو ڪر. چوانء ٿو نه واندا آهن واندا. هاڻي هڪڙو ڪم ڪر. هن جنت تو تي سان ڪهڙو حشر ڪيو اٿئي؟ نواز مون توکي ڪيترا دفعا جهليو آهي تون مون سان مذاق نه ڪندو ڪر مان روزي سان آهيان جڏهن به تون ملندو آهين تون مون سان مذاق ڪندو آهين ائين نه ڪندو ڪر ٻچا. مان توسان مذاق ڇو ڪندس؟ اڙي پليز اسٽي منهنجي پويان ڊاگي آهي ڊاگي ڊاگي. ڇوري سنڌيء ۾ ڳالهائي ڇا ٿي چئين ڊاگي ڊاگي ڊاگي. او مٺي هلي هلي آ او مٺي ڀلي ڀلي آ او مٺي هلي هلي آ او مٺي. ابا جانو، هن جنت تو تي سان ڪهڙو حشر ڪيو اٿئي؟ نواز مون توکي ڪيترا دفعا جهليو آهي ته مون سان مذاق نه ڪندو ڪر مان روزي سان آهيان جڏهن به تون ملندو آهين تون مون سان مذاق ڪندو آهين ائين نه ڪندو ڪر ٻچا. مان توسان مذاق ڇو ڪندس؟ مان ته توکان اهو ٿي پڇيو ته جانو توکي ڪاهيو ڪيڏانهن پيو وڃي؟ واٽر تي ويهي ڪري ڪپڙا به ڌوئينداسين ۽ درس تدريس جون ڳالهيون به ڪنداسين، توکي ڪو اعتراض آهي ڇا؟ او ماما، ڇڏيس، ککر ۾ کڙو نه هڻ، نه ته بابو چيگهه وانگر چنبڙي پوندئي. منهنجا ڪپڙا هتي ڇٽا، بابو درس ۾ شروع. هل بابا، دير ٿي ٿئي. ۽ هلان ته پيو، مون تي ايترا ڌاٻا نه ڪر، توکي ته خبر آهي اسان خانداني ماڻهو آهيون. ابا جانو، وٺي وڃ پنهنجي خانداني ٻڪر کي. اهو مطلب منهنجو مطلب آهي ته. اڳيان ڇهون واٽر به وهي پيو، اتي ڪپڙا به وڃي ڌو ۽ مولويء کي به ڌو. ها ماما، گندگيء کي به ڌوئي ٿو اچان. اڙي ڇورا، تون مون کي گندگي ٿو چوين؟ نه نه منهنجا ڍولڻ بابا، گندگي کي نه. ماما، منهنجو مطلب آهي ته بابا کي وينجهاري ٿو اچان. ها نواز هڪڙي ٻي ڳالهه ٻڌي ڇڏ، پاڻ واري ڀاڻيجي کي ڪي ڪپڙا ته ڍنگ جا وٺي ڏي، انهن ڪپڙن ۾ ته هوء ڪنهن انگريز جي ڌيء ٿي لڳي، نه مٿي تي گندي اٿس نه رئو اٿس، صفا ائين بلڪل مٿي اگهاڙي هئي. هل بابا هلون، گرمي وڌي وئي آ، روزو لڳي ويندو، ڪپڙا رهجي ويندا. ها هل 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 هل. خبر ناهي ته ڳوٺ ڪهڙي پاسي آهي، هن پاسي آهي يا هن پاسي آهي. اڪيلو ڇڏي وئي مون کي. نه ٻيڙ ميڙيا نه راندون کيڏيون ڪجهه به ڪونه ڪيو ۽ خبر به ناهي ته ڳوٺ ڪهڙي پاسي آهي اسان جو گهر ڪهڙي پاسي آهي. I think هن پاسي هوندو. نه هن پاسي. ها هن پاسي هن پاسي. Oh my God, doggy! Please go, doggy. آسي پاسي سات قرآن هر جو ڪوتي بيمان! اڙي پليز اسٽي منهنجي پويان ڊاگي آهي ڊاگي ڊاگي. ڇوري سنڌيء ۾ ڳالهائي ڇا ٿي چئين ڊاگي ڊاگي ڊاگي. ڊاگي مينس ڪتو منهنجي پويان ڪتو آهي ڪتو. خبردار جو مان توکي ڪتو چيو اٿئي. آنٽي اهو سچ مچ جو ڊاگي آهي. آنٽي هي نقاب ته لاهيو توهان ڪير آهيو؟ مان نقاب نه ٿي لاهي سگهان مان توکي نه ٿي ٻڌائي سگهان مان ڪير آهيان جيڪڏهن مان توکي ٻڌايو ته تنهنجو هيانء ڦاٽي پوندو. ڇو؟ توهان مم آهيو ڇا؟ ها مان مم آهيان. او مائي گاڊ توهان سچ مچ جا مم آهيو. او منهنجو ڊريم هو ته مان مم کي ڏسان توهان مم آهيو. ها مان سچ مچ جي مم آهيان. منهنجو مڙس مري چڪو آ، مان بيوه مم آهيان، مان قبرستان ۾ رهندي آهيان. سچ ۾ بيوه! ذات آهي ذات مٺي، مراد جي آ ماٺ مٺي. تو سهڻي من موهڻي، تو سهڻي من موهڻي، ڏاڍي سٺي آ. اما، جيڪڏهن مون کي مٺي نه ملي ته مان خودڪشي ڪري ڇڏيندس. کوڙ مٺي آ ميڏا ٻچا. ايڏي آ، ايڏي آ ته مٺي ڏي وئي. امان اها مٺي نه، پڦي جنت واري مٺي. پڦي به ماء برابر هوندي آ ٻچا. وڃ، وڃ جنت کان مٺي وٺي آ وڃ، وڃ. امان اوهان قرآنن جي گگن واري مٺي نٿو چوان. مون کي ته پڦي جنت جي ڌيء مٺڻ جو سڱ کپي. اڇا ته اها ڳالهه آهي. اهو ته آئون به چاهيان ٿي ته تو جهڙي نڀاڳي کي ڪنهن ڪنڌيء لاهيان. پر اها تو واري ڏاڏي مڃي ئي نٿي. چوي ٿي ته نه مٺيء کي مراد سان پرڻائيندس. امان، تون ڏاڏي کي سمجهاء. پر ابا، تيڏي ڏاڏي مڃندي ئي ڪونهي. چوي ٿي ان مٺڻ جي شادي مراد سان ڪرائيندس. اي ابا، تو واري ڏاڏي ۽ اسان واري پاڏيء کي عقل ساڳيو ئي آهي، ٻئي ڪونه سمجهنديون. امان، ته پوء منهنجو به خودڪشيء وارو پروگرام پڪو اٿئي. ابا، خودڪشي ڪرڻ سولي ڪونهي. ڪريسين ته ول خبر پئسئي. بس امان، مون فيصلو ڪري ڇڏيو ته ڀئي، آء وڃي ئي ٿو خودڪشي ڪرڻ. ماجد، او ماجد پٽ، او منهنجا پٽ هيڏي ته آ. ڇا ٿيو جلدي موٽي آيو آهين؟ خودڪشي ڪرڻ ويو هين يا هڙپال جي هٽ تان ساوا ڌاڻا وٺڻ ويو هين؟ اڄ مرڻ جو پڪو پروگرام هيو پر ٻاهر ڪالوء جو ڪارو ڪتو بيٺو هيو. آئون جيئن ئي ٻاهر نڪتس مون تي ڀونڪڻ شروع ڪيو اٿس. امان ذري گهٽ پاڇي ۾ چڪ آيو هئي. مون کي خبر آ ته تون پڻهين وانگر ڪيترو دلير آهين. مان ڪوشش ڪندس ته تنهنجو اڇو منهن ٿي وڃي مٺيء سان. منهنجو مطلب آ ته تنهنجي شادي ٿي وڃي. ٺيڪ آ امان. ۽ چوندا آهن نه ته ڪوشش ڪاميابي جي ڪنجي آهي. ها ته پوء اها ڪنجي تو واري ڏاڏي به ڪري رهي آهي. ها ته پوء اڄ آئون به ڏاڏيء کي سڌو ٿو ڪري اچان. ماجد، الله، اي سڄي جي سڄي کڙ دماغ ميڏي ئي مٿي لڳي آهن. سهري ته ڪئي هيم پر روزي رکڻ جي نيت وسري وئي. بغير نيت جي الائي روزو ٿئي الائي نه. هروڀرو پنهنجو روح ڇو سڪايان. ڪيلو به پيو آهي، صوف به آهي. گهر ۾ ڪهڙو ڏسي به ڪونه ٿو. روح ريجهائڻ ۾ ثواب آ. مٺي او مٺي او منهنجي مٺڻ الائي ڪيڏانهن هلي وئي نظر اڙي پر نواز نواز مٺي نظر نٿي اچي صبح کان وٺي. ديدي مٺيء جي ته هاڻي منڊ ئي ڪانهي ڪا. هينئر منڊ آهي ڪيلو، صوف، نارنگي، چيڪو. ديدي تو ڀلا افطاري جو بندوبست ڪونه ڪيو آهي ڇا؟ ها ڪيو آ. صبح جو نواز ويو هيو سو کوڙ کان سارو فروٽ وٺي آيو آ. اڙي اڙي هي ڇا ٿي ويو؟ هيڏو سارو ان ۾ فروٽ پيو هيو، ڪيڏانهن ويو؟ پر ڪير ته کائي ويو؟ مامي، مون کي ته ڪا پنڻ واري ٿي لڳي. هيء پنڻ واري ناهي، مون کي ته هيء ڪا بدمعاش مائي ٿي لڳي. اڙي رن ڳالهائيندي ڪيون نه ائين، ڏس ميڪون ڪٿان آئي آهين، ڪير آهين؟ برقعو لا تون پنهنجو. اڙي بيهه، بيهه ۾ ڏنڊا اچانء. توهين سڀ هتي بيٺي آهيو ته مٺي بيهوش ٿي وئي آ. ڇا؟ ڇا وري توکي ٻيهر ٻڌايان ڇا؟ اچ هل. شڪر آ مراد عزت بچي اٿئي نه ته هي مايون وڏو اشر ڪن ها. وڃي جلدي ڪپڙا مٽاء جي موٽي آيون نه ته برو حال ڪندئي. ڀڄ. ڀلي ڀلي آ او مٺي هلي هلي آ او مٺي. ڀلي ڀلي آ او مٺي هلي هلي آ او مٺي. ڀلي ڀلي آ او مٺي هلي هلي آ او مٺي. ڀلي ڀلي آ او مٺي هلي هلي آ او مٺي. تون سهڻي من موهڻي تون سهڻي من موهڻي ڏاڍي سٺي آ او مٺي. ڀلي ڀلي آ او مٺي هلي هلي آ او مٺي. ڀلي ڀلي آ او مٺي هلي هلي.